Muslim English Language Institute. Dialogue 2. محاوره دویم محاوره. English is easy. انگلیسی آسان است. انگلیسی آسانه ده. Do you think English is easy? آیا فکر میکنی زبان انگلیسی آسان است؟ آیا فکر کوی چه انگلیسی ژبه آسانه ده؟ Yes, it's very easy. بله، زبان انگلیسی بسیار آسان است. هو، انگلیسی ژبه ډیره آسانه ده. Where do you study English? زبان انگلیسی را در کجا میآموزی؟ انگلیسی ژبه چیرته لولې؟ I study English at Muslim English Language Institute. من در انستیتوت مسلم زبان انگلیسی را میآموزم. زه په مسلم انستیتوت کې انگلیسی ژبه لولم. Is Muslim English Language Institute a good place to study English? آیا انستیتوت مسلم مکان خوبی برای یادگیری زبان انگلیسی است؟ آیا مسلم د انگلیسی ژبه د زده کړې لپاره ښه ځای دی؟ Yes, it is. بله که است. هو، ښه ځای دی. Okay, tell me more about Muslim English Language Institute. Okay, tell me more about Muslim English Language Institute. درست است. کمی بیشتر در مورد انستیتوت مسلم برایم بگو. سمه ده. د مسلم انستیتوت په اړه لږ نور معلومات هم راکړه. Well, it has 11 semesters. خب، مسلم دارای 11 سمستر است. ښه، مسلم 11 سمستر لري. How long does each semester last? هر سمستر چقدر طول می کشد؟ هر سمستر څومره وقت نیسی؟ Well, each semester is for 1 month. هر سمستر یک ماه را در بر می گیرد. هر سمستر یک میاشت وقت نیسی. How long does a student have to study each day there? هر محصل باید روزانه چند ساعت درس بخواند. هر محصل باید د ورځې څو ساعته درس ولولي. Each class lasts 2 hours every day. هر صنف روزانه 2 ساعت را در بر می گیرد. هر ټولګی د ورځې 2 ساعته دی. I say, I want to get admission. Does it accept students now? فهمیدم. من میخوام ثبت نام کنم. آیا فعلا محصل میپذیرد؟ پوشم. زه غواړم نوملیکنه وکړم. آیا اوس محصلین منی؟ Yes, admission is open every day from 6:30 a.m. to 7 p.m. بله. پذیرش همه روزه از ساعت 6:30 صبح تا 7 شام ادامه دارد. هو، نوملیکنه هر ورځ د سهار له 6:30 څخه د ماښام تر 2 پورې روانه ده.